تحبوا الصراحة، أنا زي زيكم مازلت تحت تأثير الصدمة. ماكس يجيب لي هدية، ماكس يجيب لي هدية. ماكس، احكينا الصراحة. الصراحة. شو السبب؟ شو السبب؟ اه. جبت لك الذهباني. اه. اه، الباكيت هذا كلياته ببلاش، مع الورد مع كل شيء. حط لك تتين ذهب، الباكيت مع الورد مع هذا كله ببلاش، بلا ما اروح على مكان ثاني اغلف لي اشتري هديه من هون واروح على مكان ثاني اغلفها. خلص، كل ال package هذا من عند مجوهرات الذهب ببلاش. شو رايك؟ يعني انت كان مجيش ببلاش ما تجيبش انا. لا، بجيبش. والله نعرفك ماكس. يا جماعة، أعلنوا مجوهرات الزعبي انه الباكيت والورود وكل شيء ببلاش. كل شيء اشترى من ببلاش. عندهم قطعة ذهب وراح حدينا حكيت. بس حلوة ولا مش حلوة الهدية صراحه؟ هي صراحة صراحة. فخمه، فخمة جدا. هو خلينا نحكي الصراحة، يعني الهدية حلوة، ليش نكذب على بعض؟ هدية حلوة، وأهم شيء اللي يعني كل شيء موجود. احنا البنات شو نحبوا؟ نحبوا الورد في عيد الحب، ولازم تهدي ورد وقطعة ذهب، اسوارة، يعني يرضي، يعني ترضي وتهني وتفرح. عندك الحق تنزليها story هيك، تتباهري بيها. بنات، إذا ما جابلكش قطعة ذهب من مجوهرات الزعبي سوي له مشكلة، لازم مشكلة. ما يفوت للبيت إلا بقطعة ذهب. نصيحة من ضحى إلكم، أيني نبهتكم. فمجوهرات جماعة الرجاليني في story، نصيحة مني، خذ قطعة ذهب حطيها لهم في الباكت الحلو هذا وخلص، يعني وخلص، يعني ليش نطولوا فيها؟ okay. يا خيتي يا خيتي يا خيتي يا خيتي. اليوم طيبت عجة تونسية، اي نعم، وحدي طيبتها كيكة، لا يوتيوب لا حتى شيء. okay، طيبت عجيجة سيدك بن سيدك، حطيت فيها كل شيء، الناقص ناقص واللازم لازم. okay، حبيت نجيكم في الاخر قبل ما تحضر شوية جماعة الانستغرام، نعيشكم معانا الاجواء الصحيحه. والله صراحة زدت juste شويه، حطيتها ماء ماء، شوية ماء، لكن ولا عجة حلوة بصراحه. خلوها شوية تزيد تغلي ومن بعد نفقسوا العظمات نتاعنا. okay، من بعد نصور لكم صحن العجه كامل. بالله عجة ولا مش عجه؟ يعني تشبه، شوفوا لونها راهو في الحقيقة احلى من هكا، يعني باش ما نكذبش عليكم، في ال live هكا محلى، الناس الكل شافوها، نعش بها في story لونها تقلب. الحاجة الوحيدة ما عندناش خبز تونسي، او هذا هو الخبز الموجود، فنحاولوا نعيشوا الاجواء التونسية باللي نجموا. عجة اول مرة في حياتي نطيبها وجات باهيه. يلا صحة عشاكم. Who's the daddy? I graduate with honors. خلينا نشوفوا ماكس شو ردة فعله لما ياكل العجة. أول مرة في حياتك ماكس؟ ها؟ والله. ده قاعدة والله. عجبتك؟ اي والله. اي والله. الانامل. مالي نطيبوا مالا ماكلة تونسية؟ ملا ملا اكل ملا. مالا ما. ملا اكل والله. شو في ماكس؟ بما انك انت صرتي مرة معدله وفوت على الدار لقيتش بتطبخي ومهتمه بالطبيخ ايه. واكلك زاكي، جبت لك هديه تجنن. والله؟ والله. شو وين؟ تعال. وين الهدية؟ تعالي تعالي. سيارة؟ تعالي. شو هذا ماكس؟ جيبهم جيبهم. هديه مني. لا يكون فخ. ماكس شو مالك اليوم؟ يوم هديتين مع بعض، ماكس شو مالك؟ تعرفين انا بجيبش فخاخني ما لك ضحى. حرارتك مرتفعة ماكس؟ لا يا قلبي، يعني انت بتستاهلي. هديتين في نفس اليوم؟ تستاهلي اكثر كمان، ولسه الخير لقدام. شو في؟ تعالي نجيب هدايا. ترى خلينا نشوف شو في. هو انا مانيش مصدقة انه ماكس جاب لي بارفان، العطر اللي انا اللي مدة حابة اخذه. هذايا شفته عند رحمة اختي، فانا شفته من زمان فبخلت عليه من زمان ما اخذتوش، ولما شفته عند رحمة حبيت اخذه. يسمعني انا ورحمة كيف احفظ الاسم، يسأل رحمة في نقطة مهمة، ماكس يجيب لي العطر اللي أنا حابة أشتريه. غريبة المشكلة اللي فيه غريبة شوية إنه ماكس جايب عطر رجالي معاه. هذه يلقى تخفيضات في الصفحة هذه، يلقى شيء معين العيد الحب اشترى. يا في نقطة يعني اللي يجيب هدية ما يجيبش عطر رجالي. شو مالك؟ جبت لي عطر رجالي مالك؟ شو يعني انت شو احسن مني؟ يعني mix، okay، تجيب عطر هديه لي انا، لكن تجيب تهدي حالك. انا على شو معزز حالي؟ ليش ما ادلل حالي؟ صح ولا لا؟ خلينا توا نشموا الريحة مع بعضنا اللي انا مستغربه فيها. حاصليات ترى. بعرف من اساميهم، بعرف اصلا الصفحة دي مشكورة في الاردن. اوه يا ضحى، والله صفحة ماشي عندهم عطور يا جماعة. mix، امتى مشيت جبتهم انت؟ والله هم جابوا لي اياهن، ولما جابوا لي اياهن انا وصيت عليهن، ترى هم عاملين عرض، يعني صراحة على عاملين هيك عرض. اخذت لك انت. عاملين عرض بخوف حلو جدا. اه. ولما جابوا لي اياها لباب الدار توصيل، وعرفوا انني mix، قالوا لي اذا بتنزل story لمتابعينك اي توصيل وين ما بدك راح يكون مجاني. ترى انت على المتابعين قلت خليه ياخذوا محليها هذه. أوه mix. يا ضحى، راح تطول هاي. والله محليها محليها على الاخر الريحة هذه يا خايتي. حلوة. شوفي تعتسي انت، يلا ادي العصي. جماعة، هلا تواصلت مع الصفحة، شوفوا ضمان 100% انه العطور اصليات، يعني من الاسم وكل شيء، كل شيء معناها اصليات اصليات، ضمان من عندي. فراح تاخذوا عطر اصلي يوصلوا، والرجالي ضمان من عند mix. العطور يوصلوا لكم قدام باب بيتكم ببلاش. انتوما اللي تجيو من طرف ضحى و mix يوصلوا لكم ببلاش، وعندهم تخفيضات يعني العيد الحب صراحة عندهم تخفيضات معينة لعيد الحب، فحاولوا انكم تستغلوا هلا. حتى اللي بده ياخذ عطر له هو عادي، خذ استغل الفرصة هذه في التخفيضات هذوما، okay؟ خذ اثنين واحد، استغلوا الفرصة، okay؟ نحط لكم الصفحة، تواصلوا معاهم وابعثوا اسم العطر اللي انتم تحبوا عليه. شوفوا صراحة شباب، بنصحكم بعطر mix، هلا توا رش منه، ريحته تجنن تجنن تجنن. هذا عطري بنات صراحة، تحبوا تشربوا منه اشربوا، ما تحبوش على كيفكم.